یا اباالحسن، یا امام رضا، یا اباالحسن، یا امام رضا. آقایسان سن اؤزون، آقایسان سن اؤزون، یا شاه ذوالکرم. من عاشقم سنه، دئمه مداح و نوکرم. بیر آستانینی باغیمین خلدا وئرمرم. گؤروم بو ابوالحسنی نئجه دئیه‌جکسن؟ آند اولسون اؤز امامتیوه یا، آند اولسون اؤز امامتیوه، یا اباالحسن. جدّین اؤزو دانش‌آموخته‌های مکتب مؤسس شیعت اثناعشری، حضرت آقای مؤذن، روحانیت محترم، مادحین، شعرای زرین‌قلم، پیر غلامان، حسینیان، گریه‌کنان آقا امام رضا. جدّین اؤزو بئله بویوروبدور مفضلاً: قرآندی اصل مدرک، روشندی مسئله. والله قبردن دوراجاقدیر گوله-گوله. آند اولسون اؤز ولایتیوه یا اباالحسن. قوتاردیم. حضرت آقای مؤذن، مقاتل اوخویان شعرا، مادحین، اگر خانیم معصومه سلام الله علیها صاباح یئتیشسه‌یدی مشهد الرضایا، یازیرلار سناباد خانیملاری گلدیلر تشییع جنازه‌یه. بیلدیلر زهرا بالاسیدیر، موسی بن جعفر بالاسیدیر. اللرینده دسته گولونن گلدیلر. یازیرلار او قدر گول تؤکدولر آقامین جنازه‌سینین اوستونه. آقامین جنازه‌سی قالدی گوللر آلتیندا. هه. جان. اگر خانیم باجیسی گله‌یدی، گرک اول قارداشین گؤرنده او گوللری او یان بو یان ائله‌یه‌یدی. بو دا امام قیزیدی، امام باجیسی، امام عمه‌سی ایدی، ایرانلیلار. اما لا یوم کیومک یا ابا عبدالله. بیر باجی دا یئتیشدی چوخور یئره. مقتله گلدی، دئدی: «دیده‌مده قان یاش وار حسین. دوشمنین کامه چاچیب، هر الده بیر باش وار. حسین، بیلمز ایدیم کربلادا بیر بئله.» حسین! سادات اگر مجلسده اولا بیلیرم، وار، اجازه آلارام، حاج شهروزا، حضرت اتابک جان عزیز، روحانیت محترم، حضرت آقای واحدی، حاج شیخ مؤذن آقای عزیز، حاج مجید آقا، آد آپاریم، نوید جان عزیزم، حاج آقای اهری، حاج آقای فرهنگی عزیزم. ای حاج فیاض آقا، فقط بونو ایستیرم عرض ائله‌یم. بیر خط روضه‌دیر، دیز اوسته ایلشسین جوان. الیندن توتار ان‌شاءالله، من ده یاپیشیرام اته‌ییندن. آخی، آخی، آخی. او آقا ایسته‌دی دیزی اوسته ایلشه، بالاسی یاتیب دیزینین اوستونده، اویاندیرمادی. سنه قوربان اولوم یا حسین. یا الله. عاشورا گونو خانیمین اوره‌یی چوخ تلاطمده ایدی. آقام گلدی، بویوردو: «علی قیزی زینب، صبر ائله. باجی، صبر ائله.» آقام الین قویدو باجی‌نین اوره‌یینه. ائله صبرینن دولدو. غارت اولدو، یانان یاندی، اؤلن اؤلدو، شام غریبان قوتاردی. صاباح گلدی، ایسته‌دی او چوخور یئردن آیریلان. خانیمین صبری آزالدی. گؤردو داشلاری او یان بو یان ائله‌ینده، قولاق دیبی خانیم ام کلثوم: «ماذا تفعل أختي؟» باجی، نه ایش گؤرورسن؟ کناردان دا خانیم، یا الله، باجی، ایسته‌ییرم قارداشیمین الین قویام بیر اوره‌ییمین باشینا، گئدیرم. کناردان دا خانیم، روحون شاد منزوی. کناردان دا خانیم، هر بجاتی یا زهرام، نه گؤردو قارداشینین اللرین کسیب ادا.